نتأمرت يكون ما خو حمدنا أحلفنا ينهدن نتأماي بحرنا الذي دمايو تفكيمنا يوبرت مسواتي خفيلنا قربنا يحارنا حماسين سراي كولغو غيدنكل حماسين سراي كولغو غيدنكل كم حرفن بركة كاش كله مستحل نعونا تأكد قدينا نحلل أرجون دقيمة تملسكم الله حجي تي أقدم بلا سلست تورارت كفلت بزعبا نايزين يوم أنتي أرستي كتما جنيف سويسرلاند فيت بيت صحفات عبرات هاجرات كوينة كقرب سنها هجكن إزانا موداتان ربعيتي كفال تمليس أزمتكم ضلخو سمو زبالة أبتي أرستي كان دي أرستي ناب أن يكتكر كبتي ناي حوارات منقستات صحفات فيت واتساي كوينة كقرب مالتيو مو كمتي أقدمو دتا غسكو تي أرستي بزعبا جنبي تغامو بستفاد اللي ملقعتو أسمعت إن ده تغير كمتي أقدم زوالكو إسرع عمتات قطولكو كي كان دي مسرتو نايتي ناي جنبي تغامو زوالجن كاب دحرتي ناي 9 جوان تنسا كنت شغل ناي بسم ناي دو كنات منغستي توبان إرتران كتصمد دحرجز تخستت زي كونس تخستت دحريت ملسنا نخنريو نخنا جنازب أقدر تقولين سمعني زين ناي جزاء رسيري تويب أب شحن جعت 260 حدا كسبتي شحن جعت 270 حدا من أمانجو مالت تقاد لحرني إرتران بجمرة أبتن عصرت عن تكسب 7 نايم فلاي أسبوع يتزلوا أوش تي أقوم نايتي تقاد لحرني إرتران لك كم زحجي أبي إثيوبيان لنا ببهراو أقوم قدامي وجن كذا وجن سلسلة ربعي داري أنتم لك خبص هذا الله ناي حمشي وجن دبلك أبنا نحل هدو عمي واحد نزيه ولو دحريون دحرنا يتي مفلاي زواوي حيلتات حرنت إرترا قدام كفال كلاي دحر قبل بعد سو سمير الماء زواوي حيلتات حرنت إرترا زبل سميزو دحري زواو جنبارس تبعلك سبتناي جزينات سنتن بوقعي اتي دبز خدم فأبصر عاد حريم فلاينا هيزبا حيلتات اتي شان جات من سوان عدن أبتنا يتم قوبا يتقلن تقلوا حرنة إرترا جبها بأوج الشعبية العنصوية هيزبا حيلتات نخطفوا وصيهم قطالي قراقراس مرا وكزاقر أب طفل على وطاتات تكوينات قلتيلو أب شان جات ميتن 8 حدا لما أخذتمو جبهة ناب تدفيو ناب قصدا ويسودان دار متاو توم توديبو مدقنا مسيزبا حيلتات بمزرب نام ميدا خلصهم زخطصالو كخوم كله قتيلهم جن توم صرفوا ريب بنا يريسيت ميتن أمريكا غالي تفضل أوروبا نقولو توم أبسودان صرفوا من كم تقدم قبل تأسكو استفاد على أوفيسات ناي تيار ناي عبد الله ناي تفعل الاسمات حزام تتقاموا كابزين بارتي تقاموا ما تيب موجود بايت أزنا برناهم تقاموا نخكايدلو أنصار أبت وانتي جنا إيرترا نتساوت أنصار حزبه واحد تطوي أنصار حزبه جنباري لذي زنبورو قال سنتين مالتي حنا نفتاي وكمان جركا نتي نعنا كاب ميدا إيرترا زوجو قلنا حيلي نعو نمكتي نيرتي قالت كمان دولة دمات ناي دنبي تغاموز بحال يغتسل نيرو ما غتسلتو دما أب السودان تي ناي منقص السودان أب دحريو مثل منقص إرترا تبغى زمنا مسكتهم تقدم التاسكو نتوما حزنا ورناي تغامو بتسعفتات نسوز دكفوم مساعتو والله تكال أي ناي نساتهم
ክንቀሳቀሱ ዝብሉ ቦታ ምቹ ዝነበረ እሞ ምስቲ ናይ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ዝተፈጥረ እሞ ብዓብኡ ናይ ቀዳማይ ሚኒስተር መለስ ዜናዊ ናይ ኢትዮጵያ ነፍሲሄር ኣንጻር ኤርትራ ነተን ናይ ምዕራብ ሃገራት ደገፍ ብምሕታትን ናይ ሓሶት ፀገማታት ንምግን ከመይ ጌርካ ከምቲ ንሱ ዝበሎ ሰሚዕኩም ኣኹም ኣብቲ ይባ ኣሎ ኣብቲ ዝግበሩ ኢንተርቪው መንግስቲ ኤርትራ ወይ ፖሊሲ ቀይር ኣሎ ወይ ድማ ክእል ኣለዎ ከልግስ ኣሎ ስለዚ እቲ ሓይሎም ከመይ ጌርካ ንመንግስቲ ኤርትራ ተልግሶ እዩ ዓቕሚ የብልና ንዕና ግን እተን ዓበይቲ ሃገራት ንክሕግዛና ሓጊዝና ድማ ገለ ከዓ ይሕግዛና ኣለዋ ኢሉ መለስ ባዕሉ ዝተዛረቦ ኣብ ዩቱብ ኣሎ ክትሰምዑ ትኽእሉ ኢኹም ከምዘይ ክህልዎ ንመንግስቲ ኤርትራ ይገልፁ ኣለዉ ስለዚ እቲ ሓንቲ ነዚ ኩሉ ማለት ፅንዓትን ማንም ዝለዓላ ሱፐር ፓወር ዝኾነ ሃገራት ማለትን ልዑላት ሓያላት ሃገራትን ካልኦትን ከሸንፍኦ ዘይከላት ሓንቲ ሚስጥር ናይ ህዝቢ ኤርትራ ከዓ ሓድነቱ እያ ስለዚ ዋላ ናይ ምዕራብ ደገፍ ረኺቦም ስዕርዎ ስለዘይከኣሉ لعت بحخلا خمس بحال كم يقدر كإرتران وإرتراويان ننحدهم أقاشخا بسم تقاوم الكاد هذا الجفكا نهزبي إرترا بتاتينكا بسم ناي ريسيتمنتين وصارت كدو يقوم فيزا خوابوكوين النابل كون كم يقدر كا نهزبي إرترا نخت بتاتن زعلمه صفيح بغنى كساتن صراحة الكايل نيرو كابز تبغى شيء ماتي كم تقدمت أسكو استفلا لي حبنا في الله قال كابتن ناس واحد هذا مسرته عبيتي تخصص نورو بزحتهم كم عبي أبركتو أبتقال سيز نورهم نحرقن في مخناتات تفلا لي معناها بناي جزار سوم دجاز خونو أنصار زباق مبروي أنصار من قستي إرترا كم يقدر كان من قستي إرترا تلقصو نعود قسكاد من سخاص القان تعز لازتي نربح حزبي إرترا وي نفتحي ويدما تيجودي من ملا زي كونس نمنجست إيرترا الجسكا نسخة أكتيفوتا نقف نمبالي تعلموا مالتي إمبر أنت تعلموا خوينو أنصار مرحتي إيرتران وهي أنصار تي إزبا جنبارن تي بارتي وهي يقدر ديكونس تيزقودله كم بوليسي نايتيز كامل وكم متكل زحزوا علامات نهزبي قلتون كردون يزقبهم معناته إزبا حيلتات كاب 7 جميرو كساب 9 حدن عود كمزقب وي نتي بركات السيس بإرترا بعود كزاز موسخالي نهزبي بمنكح بمودة بمعطاء يو ازي خاطي مفتحنا يتاقر هزبي نتي تكايد زلها قلسي علامة متكل أمينو كساتفو الله انت دا هزبي زي تساتفو بشم تقاومو ندابلكا استفال لي عبراتنا دا غير كان اب إرترا كتكبروا تقل قالسيان سلازي اتي منقدي نايتوم تقامتي ينازلو تخكلنيا منقدي تخكلنيا حقنيا ناي تخكل دغنا ناي قالسي وي ناي تقامو زي كونس ناي غزار سو مخنياتات زين الى جبت زرسكات عندكن كونع تقامو وتي نصور تقامو بحال اب زيناي دنبي تقامو إرتراوين كم زي اللي نقل من سياتين يدناغرن اب زي كفتي مسمر ناي هاجراوي جزء من كسان خلوم سلازغل تام الاختياري نفس الكف إرتراوي في الله تي أفريقيا زلوا أبتا تاريخ حزب إرتران تاريخ كالسنان نتوم من سيات نخ كبرهن كجلسن كغوزقسن نبتكون مسمر بحزام دما تا حنتي زلاتنا ناي عاوتنا ناي متساي بروح زخونا إرترا معبلتن سلتنتن إرترا نسمع تغل وحس حدناتنا انت مفتح ناي كله زخونات حدناتنا زخونات نقول زكاتن بستفل يبقى رجاء بوجن هيمانوت بستفل المغنيات حبرو غيرو انت مساي ما في الله قابزنا مودا تعجب زي امونغو ناي توبيا ناي سمين زي ما تكعتيب ويعني تفتشمو داريون ناي أمونغو تفيدرال أو متكعت وسيلو إذا حد زلقنا تاتاب سمين تقرأي نريو بزحات خابتهم جنبي تقاوتين أزولو أبغوني إتي ناي تقرأي كلهم تقرأي تسعر تقرأي تعوت يمو لأن تقرأي معوات دما نحنا أبي أثرا خيدنا أبكورشان تقرأي تحاولنا مسينا سلطان كنعزينا تثبيت زنورهم كلهم إرتراوين لما إرتراوين يكون معناته
ኤርትራዊ ዜጋ ሓደ ኤርትራውስ ኣንጻር ሃገሩ ኣንጻር ድዩ ይሰርሕ የለን ኤርትራ ድማ ኣደና ይኩልና ስለ ዝኾነት ከምዚ ዓይነት ጉዕዞ ሒዞም ዝጓዓዙ ዝነበሩ ኤርትራውያን ኣብ ሰዓት እዚ ምስቲ ፅንዓት ናይ ህዝቢ ኤርትራን መንግስቲ ኤርትራን ኣብ ደገን ኣብ ወፃእን ኣንጻር እዚ ዝመልከቶም ኩሉ ፈሺሉ ኣብዚ ናይ ዝሓለፈ መበል 31 ዓመት ፅምብል ናፅነት ኤርትራ ርኢና ኢና በዚ ዝነኣሰን ዝዓበየን ወድን ጓሎም ኩለን ብሄራት ኤርትራ ኣብ ሙሉእ ዓለም ኣብ ውሽጢ ኤርትራ ብድምቀት ሰሚሩ ዘሕልፎ ብሕጂ እውን ካብዚ ዝበለፀ ስምምረት ሃሊና ነቲ መፃኢ ኣብ ኤርትራ ክህሉ ዝኽእል ክንተኽሎም ደሊ ማለት እቲ ተኸሊፉ ዘሎ ናይ ህንፀት ሃገረ ኤርትራ ማለት እቲ ትካላት ናይ ኤርትራ ምትግባር እውን ተሳትፎ ናይ መንእሰያትን ናይ ሙሉእ ህዝቢ ኤርትራን ስለ ዘድሊ ነቲ ዝሓለፈ ብሽም ዝተፈላለየ መልክዓት ናይ ቶም ተቃወምቲና ዝብሉ ፅቡቅ ዝኾነ ዘረባታት ፍትሒ ከነምፅኢና ኣብ ኤርትራ ዲሞክራሲ ስርዓት የለን ናይ ምዝራብ መሰል የለን እስራት ናይ ዞም G15 ከምኡውን 40 ገለና ዓመት ዝገበረ ናይ መንካዕ ወይ ናይ 73 ቅሳስ እንዳልዓልካ እዚ ገና ናይ ቅድሚ 42 ዓመት ዝተፈፀመ ፍፃመ ሕጂ ከም ናይ ደንበ ተቃውሞ ጌርካ ከም መትከል ንክትሰርሓሉ ብጣዕሚ ዘሕዝን እዩ ምክንያቱ ዘለና ሕጂ መድረክን ኣብ 73 ዝነበረን መድረክን ኣብ 2000 ዘሎን ኣብ ሕጂ 2002 ዘሎ መድረክን ሓደ ይኮነ ስለዚ መድረክ ዝጠልቦ እንተ ናይ ሓቂ ተቃውሞ ኮይኑ ሕቶታት ኢኻ ትቀርብ ዘለካ እምበር ኣብ ትማሊ ሎሚ ኣብ ትማሊ ኣይትነብርን እያ ትማሊ ሎሚ ፅባሕካ ፅባሕ እዩ ስለዚ ነቲ ናይ ትማሊ ዝሓለፈ ፅቡቅ ይኹን ሕማቅ ከም ናይ መውከስ ታሪክ ተጠቂምና ነቲ ሕማቅ ዋዕሊና ፀፅቡቅ ድማ ንቐፃሊ ክንጥቀመሉ ነንሕድሕና እውን እንዳተማየጥናን ከመይ ጌርና እቲ ዝተረፈና ንክንምልክ ንቃለስ ተቃውሞ እንተኾነ ግን ኣብዚ መሰረት ዝተገብረ እዩ ክኸውን ዝግብኦም እንተኾነ ግን እቲ ናይ ተቃውሞ ቃልሲ ዝብል መትከላትን ዕላማን ዘይብሉ ኣብ ኣጉል ናይ ገዛእ ርእሶም እቶም ሰባት ነዚ ዘንቀሳቅሱ ዝተመስረተ ኮይኑ ሲማኖ እቲ ኣብ መወዳእታ ክብሎ ዝደሊ ኩሉ ኤርትራዊ ሽግር ናይ ሃገሩ ብሓባር ብምምያጥን እቲ ንደልዮ ድማ ብግልፂ ብምዝራብን እምበር ብስም ደንበ ተቃውሞ እንዳበልካ እቲ ውሽጣዊ ጉዳይ ናይ ሃገርካ ብካልኦት ሃገራት ክፍትሓልካ ምፅባይ ኣዝዩ ጌጋ እዩ ማለቱ ሓንቲ ስድራ ቤት ሽግራ እቶም ኣቦን ኣደን እቶም ኣብኡ ዘለዉ ኣባላት ናይታ ቤተሰብ እምበር ጎረቤት ስለ ዘይፈትሓሎም ነፍሲ ወከፍ ኤርትራዊ ኣብዚ መትከላት እዚ ተመርኪሱ ናብ ቀፃሊ ንምዕባላታት ኤርትራ እዚ ዘለና ናይ መኸተ ግዜውን ክሳብ ግዚኡ ኣብቂዑ ኣብቲ ናይ ልምዓትን ከምኡ ድማ እቲ ትካላት ስርዓት ትካላት ናይ ዲሞክራሲ ዝተኸልፈ ንበግሰሉን ቋም ንተኽለሉን ኮታስ ሓንቲ ምዕብልትን ስልጥንትን ሃገርን ሃንፀሉ ኩነታት ብሓቢርና ክንጓዓዝ እቲ ጉዕዞ ዝጠልቦ ዘበለ ድማ ኩልና ብሓባር ንክምክት ዘለኒ ፃውዒት እናቕረብኩ ናይ ሎሚ ኣብ ልዕሊ እቲ ናይ ብዛዕባ ደንበ ተቃውሞ ዝብል ጉጉይ ዝኾነ ንመንእሰያት ኣብ ምስዓት ዝግበር ዝነበረ ካልስታት ነፍሲ ወከፍና ክንምክተሉን ክንቃለስሉን ስለ ዝግባኤ ኣስፋ ሓቢለ ክገልፆ ፈቲነ ቀፂለ እዚ ሕጂ ኣነ ኣቕድም ኣቢለ ኣብ ቀትሪ ኣብ ጀነፍ ኮይነ እቲ ናይ መጀመርያ መግለፂ የቕርበ ነይረ ሕጂ ግን ኣብዚ ኣነ ዝቕርበሉ ቦታ ሓደ ግዜ እቲ ባክግራውንድ ወይ ድሕረ ናይቲ ስእሊ ከም ናይ ክሽነ ወይ ኣብ ክሽነ ኮንካ ዲኻ ተቕርቦ ሕጂ ዘዝበልኩም ኣነ ኣብ ክሽነ ኮይነ ኮንኩን ዘቕርቦ ዘለኹ እንታይ ዳ ኣብቲ ዝሰርሓሉ ቦታ ኮይነ እየ ዘቕርቦ ዘለኹ ንኽትሪእዎ እቲ ቦታ እውን ምናልባት ከሪአኩም እየ ሃገር ጀዓተይ እስበይ ጀዓተይ ሃገር ጀዓተይ ሰይንደሊ ዓሰር ህላይላሪሎ እምበር ከምቲ ኣቕድም ኣቢለ ዝገለፅኩልኩም እዚ ኣነ ዝቐርፀሉ ዘለኹ ቦታ ኣብ ቦታ ስራሕ ኮይነ ስለዚ እዚ እቲ ናይ መሳርሕተይ ኦፊስ እዩ ግን እቲ ስራሕና እንታይ መስል ንኸሪአኩም ኣነ ድማ ቦታ ፍሉይ ዝቐርፀሉ ስለዘይብለይ
ኣብዚ ኮይነ ሓደ ግዜ ትምችእ ዘሎ ናይ ድሕሪ ስራይ ዝቐርፀሉ እዚውን ሓደ ካልኣይ ኦፊስ እዩ እዚኣ ኣነ ኣብዚ ኮይነ ምስ ካልኣይ ኮይና ንስራሕ ኣለና ብጀካ እቲ ቅድሚት ዘሎ ናይ ቴክ ሎ ቴክ ማለት እቲ ናይ ጋዜጣ ንሸጠሉ ቦታ ማለት እዩ ስለዚ እዚ እቲ ማለት ከምቲ ኣቐዲመ كريكم تنحكم على تحجزني لكم زي مستم مساراتي حدا أب نجبرنا يو قبجاتات استسألنا سيدي سلازي زي غاتي أنا أبزي أخوينا إيتا سيدي زغرتو حدا زي موتي زغرتو اللوطا كم تي سخاتكم تردوخ ستايكون مالت كشنا قنيكم كتغرت نتايدا مجو زغانا بوتا سلازي بالله حبزو كوني غرصمون أفلو تأذي حتر زبلتنا مسكاكر غيرالكم خطردو لي أبزي كوني ما تسقاب ناتي ناي غزار سيز غرصالو غصالي وين بلا يفون زاتولو مجو زغانا ناي استوديو زدالو لازي نزي خطردو حتر زبلت مغلزي دار نفت انبار كتيلا نفتي كندي أرستي يملسالو انبار تملسة نسياتكم الله نشتي نعتبر عم سجد نشتي زي عم سكان سماع أسلامي كفانا يودي قلنا دقا نمخي وطاي أي تحبواغا عندما لي خطوة تقربوا ذلو إذي سلزيما هاجر زي حلل أطورهان سجي تمرسي نتيكم الله نبتي كتالي أرستي كاتو أتي نعمل عملتين أتي بتقل الله دم بتعاونتي وي دلي تفتحين بالتي قبل علي إيرتران من إيرتران إزبان للو مرة هي بحف الشاوي كقلت أنيحي يقول لي أب السودان أب إثيوبيا أجيتي تم تعاومي كان قال كاب دحرتنا هي لو كنات وي أقدموا تستجمر يقلت يو أنت خنا كن سو خمسة كنا نيشتي أتنبيه نيره سو حزبها حالتات كاب جبهة مستفلية كاب تقال لحرنا كرتا مالكيو قدام يوغن قلا يوغن قبل سلازي بوغن جبهة توسدن تاينيرو نتي فترة حدش ودب نتيزنا بركضلت أب تقل حرنة إيرتران مرة تبقسي جنا كي عبين كلون نمدم ساسو بأواج إساس وجماعته وريك جماعة إساس ندبلكا أواج وتيس كبت زخونة كوينات أب جرك السودان أب وكثاغر أبستفالي بوتات كبيت مسوات زحتتين هي هوات ناحية حد كوينات تغايدي إتي تساجرو جن أب سمعنا حدا مسختمت الغونتات إتي كابوش كابتي وانتي زت أوجي مر أنصار نايتي حزب حالتات نبدأ مساس بجبهة دعري متاومون إتي قرحنتي إتي تسلقي أبدأ لي حزب جنبار زلو جنا قارة كساب ساعة الزون ولا هم تقدموا الله أنت زي قلنا لازم إذا حجيتهم دم بيت قومتينا ويدلي تفتحينا ذولهم سرعة إساس يوم جبهة إساس جمعة إساس إساس وجمعة بلونير حجون سرعة إساس وسرعة الدف نابلكا أب إيرترا زولو بوليسي أبزن بوتا قدي لوس خملا لون نابلكا زي كونتي نسوم زكايدو دولو غالسي تايدا أول سبات زت كورة إذا ما بقاسيو إيرترا نتزلو خناتات كيركاس فتحي سلام ديمقراطي مثلا زي كونس تلقوهم نتا بمرير كالسي تفترت هاجر بزح مسوات تغفلنا الهاجر أبو حسن نتا مالت دوباتا محاسن تخبل مسوات كسابع تغفل دولو جنا تا إرترات بهال أب ناي نبتها جزيان كلا ناي قدام حدا بعبيو ناي وياني أنصار حزب إيرتران أنصار هاجر إيرتران تغندي
ብዙሓት ገለገለ ምሁራት ኢና ባህልቲ ኣክቲቪስት ኢና ባህልቲ እቲ ቀንዲ ፀላኢና መንነት ኤርትራዊ መንነትን ኤርትራን ህግደፍን እዩ እዚኦም ከይተደምሰሱ ንሕና እቲ እንደልዮ ነገር ክንትግብር ኣይንኽእል ኢና ዝብል መበግሲ ሒዞም ነዚ ብዓብዩ ሃንዳሲ ናይዚ ድማ ገና ኣብቲ ኤርትራ ነፃ ከይወፀት ከላ እታ ኢትዮጵያውን ህዋደግ ወይ በቲ ልዕልነት ናይ ወያነ ዘሎ ከይተቋፃፀሩ ገና ውሽጢ ዝሰርሕሉ ዝነበሩ ነገራት እዩ እዚ ሃንዳሲ ናይ ድማ መለስ ዜናዊ ማለት እዩ እሞ ሕጂ እቶም ተቃዋምቲ ኢና ዝብሉ እውን ኣቐዲመ ከምትገለፅኮ ብሱዳን ዝድገፉ ነይሮም ኣንፃርና ዝተላዕለ ብዓብዩ ድማ ብወያነ ተደጊፎም ንኤርትራ ንምፍራስ ስለዚ ንኤርትራ ዝብገስ ንኤርትራ ከፍርስ ዝዓይ ሰብሲ ከመይ ገይሩ እዩ እሞ ኤርትራዊ ኣነ ማት ሓደ ኤርትራዊ ሲ ንሃገሩ ከፍርስ ኢሉ ወይ ንቤቱ ከፍርስ ኢሉ ዝብገስ ኣሎ ኢለ ይገምት እሞ ናይ ብሓቂ እዚ ብስም ተቃውሞ ዝግበር ብዝተፈላለየ መልክዑ ሃይማኖት ቋንቋ ብሄር ብዙሕ ውዲት እንዳኣለምካ ነቲ ህዝቢ ተሓድነት ናይ ህዝቢ ኤርትራ ንዓወት ኩሉ ግዜ ውሕስነት ዝኽእለት ንዓ በታቲኖ ብሓይሊ ፈቲኖሞ ከም ታቐቲ ተቐስኮ መለስ ዜናዊ ዝበሎ ኣብ ዩቱብ ኣሎ ክትሰማ ትኽእሉ እዮም ብብረት ክስዕሮ ንዘይከኣሉ በታ ዘላቶ ቀንዲ ሓይሊ ሓድነቱ ንዓኣ ንኽበታትኑ ዘይተፈተነ ነገር የለን ሕጂ እውን ይፍተን ኣሎ እሞ ናይ ነፍሲ ወከፍ ኤርትራ ክትኮን ዘለዋ እቲ ተንኮል ካብ ሰብዓታት ጀመረ ክሳብ ሕጂ ዝቕፅል ዘሎ ናይ ሕነ ምፍታይ ካብቶም ናይ ጀብሃ ተጋደልቲ ኩሎም ኩላይቀል ዝነበሩ ስጋብ ሕጂ እውን ካልኦት እውን ተጋደልቲ ዝነበሩ ጥራይ ኣይኮኑ ናይ ጀብሃ ተጋደልቲ ዝነበሩ ኣይኮኑ ናይ ገዛ እርሶም ናይ ኣባላት ናይ ህዝባዊ ሓይልታት ህዝቢ ግንባር ዝነበሩ እውን ከይተረፈ ዓብዪ ኣበርክቶ ዝገበሩ ኣብ ሕብረታዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ ሕጂ ግን ናብቲ ናይ ከዳሙ ኮይኖም ተጨማሊቖም ከም ሽንቲ ክምል እንዳሪ ተመሊሶም ዝብለዉ ሰዓት እሞ ዝሕዝን ነዚ ክትርኢ እንተብልን ስለዚ እዚ ኣንፃር ኢሳያስ ዓበይቲ ዝኾኑ ሓለፍቲ ናይ ኤርትራን ነቲ መንነት ናይ ኤርትራን ከምኡ ንኤርትራን ንክድምስስ ነቲ ሓድነት ክትበታትን ስለ ዘለካ ብዙሕ ውዲት ትግበር ኣሎ ነዚ ኤርትራውያን ነዚ በርቲዕና ኩልና ሰሚርና ከም ቀደምና ክንምክቶ ይግባእ ካልእ እቲ ኣብ ሶሻል ሚድያ ዝግበር ዘሎ ዘመተ ወጋሒ ፀብሐ ከመይ ጌርካ ኣክንዲ ሰብ ኣብ ሓድነቱን ኣብ መኸተን ከመይ ገይሩ ንህንፀት ሃገሩን ነቲ ዘሎ ኩነታት ንኽይር ዝፅዕር ኣብ ሓጠው ቆጠው ዘረባ እከለ ከምዚ ኢላ እንዳበልካ ነቲ ናይ ሶሻል ሚድያ ዝሃበና ፅቡቅ ምቹእ ኩነታት ኣክንዲ ንጥቀመሉ ኣብና ንሕድሕድና ምንዋት ንጥቀመሉ ኣለና እሞ እዚ እውን ብጣዕሚ ምንም ዘምፆ ኣብ ሶሻል ሚድያ ዝፈርስን ዝነፅን ሃገር እኳ ተዘይ መዘዝ ግን ክህልዎ ስለ ዝኽእል ነፍሲ ወከፍ እቲ ኣብ ሶሻል ሚድያታት ዝዝረብ ዘረባ ከመሚን ክነፍን ከም ዘለዎ የድሊ እሞ እቲ ፍትሒ ዲሞክራሲ ወይቲ ዕብየት ናይ ሓንቲ ሃገር ብሓደ እዋን ዝመፅእ ኣይኮነን ከምቲ ገለ ሰባት ኣቐዳም ኣቢለ ዝበልኮ ኣብ ስዊስ ዝርከቡ ኣብ ስዊስ ዘሎ ንኤርትራስ ምስ ስዊስ ከመዛስንዋ ፈትዮም እዚ ንባዕሉ ሓደ ብጣዕሚ ዝሕዝን እዩ እቲ ዝሕዝን እንታይ ጠፊዎም ኣይኮነን ሕጂ ኣብዚኣታስ ነፍሲ ወከፍ ሰብሲ ካብ ስዊስ እዚ ክረኽቦ ክሊ ዝርዝር ናይ ስዊስ መዓዝ ተመስሪታ ከመይ ኣብዚ ደረጃ ዝበፂሓቶ ዘላ ኣነ እውን ኣጋጣሚ ኣብ ናይ ቋንቋ ትምህርቲ ዝመሃሮ ዝነበርኩ 2011 እዚ ኣዝባይ ዝብልዎ ማለት ቀዳማይቲ ቤዚክ ኮርስ ኣብሎ ድሕሪቱ ኣይንስ ኣዝባይ እንዳልካ ከምኡ ብደረጅኡ እስካብ ሳይንስ ዝባይ እንዳልካ እቲ ትምህርቲ ናይ ቋንቋ ከምዚ እሞ ኣብቲ ቋንቋ ንመሃረሉ ዝነበርና እዋን እቲ መምህርና ንግሪ መንገዱ ምስ ናይ ቋንቋ ቃላት ዘይኮነስ እቲ ናይ ግራመር እውን ከይተረፈ ይምህረና ነይሩ ስለዚ ክምህረና ከሎ ኣብቲ ናይ ቋንቋ ከምዛ ሕጂ እዛ መፅሓፍ እዚኣነ ካብቲ ናይ ስዊስ ዘሎ ቦንዶስ ራድ ኣዚዘ ሓንቲ ናይ እንግሊዝ ሓንቲ ኣብ ናይ ቋንቋ ጀርመን ሰይዶም ለዚና ናይ 221 እያ እሞ ስዊስ ካብ 1291 ኣትሒዛ
كما يجرى نبتنا الديمقراطية ونايزم على زكام سبعة بعمتو كسب زحجز لنا جزء زياس قاب كلتشحن عصرت عدن نبيلا ينبقوان في ريبورت زر دغاني كسب كلتشحن عصرت عدن زنبرة معبالي كما يندابل السجيرات وسلزي كم تقدمون أشياء ركسب شحن شعت ميتين 7 حدن دكنسيو مرساي نبرنا بمرجع مرحي انك مرساي كلان ينيرن دحريتي ناي دكنسيو تصادفو جميرو مو سويس كم زي لاند حرنا زي عبالتات زي حتى إيرترا 3 عامت ناس سويس بس حتى مع بالغت بتصحهم زي تقول ردي انت قلنا قل أكندي كالي تبو نجار نهز بخاطر ردين كم يجرنا نزي زلوا كنا تاتكن كيرون سعرتات نكايدا مس سويس كتواتر كلا خان حنت هاجر زحزني تين اجر ما قد يمك حبروز دالي سويس اب 20 شدشتن كانتون زبلو زواتات مالتي 4 قانقان الله ስለዚህ ኤርትራውን 6 ዘባታት 9 ብሔራት ኣለዋ 9 ቋንቋታት ኣለዋ ሞ ብዙሓት ሰባት ምስ ርእሱ ዝኸኣለ ኣርስቲ እኳ ተሎ ንሓንቲ ሃገር ምስ ቋንቋ ማለት ሃገር ማለት ኣይኮነን ቋንቋ ሓደ ናይ መራኸቢ መረዳድኢ ትራኸበሉ ትረዳድኣሉ እንዳንበር ሃገር ኣይኮነን ስለዚ ቋንቋ ትግርኛ ስለንዛረብ نحن تقرأوتن حدينا زبل نعيش زخونة بهلون جوجي مخان منتاب إحنا منت أبزي أبسويس 4 قوم كله روتو رومانيش فرنسا إيطاليا كون ما جرمن لذي جرمن يوم ما تاكلن وي فرنسا وين ما تاكلن وإيطاليا ما يكونن زيهم سويسا وين يوم جن 4 قوم كله بتر 4 قوم كله ما يتكم لذي طليان سلزارو سي طليان نحنا يقولون ما يتقلنا فرنسا سلزارو فرنسا نحنا يقولون ما يتقلنا جرمن سلزارون جرمن نحنا يزعد زي يقولون ما يتقلنا كم أبنت مزي أما التحيزون أبز حلفة سومون أب جنيف كده نيره هذه مس بيت السبت أكيدنا بحنسا مدات تصاوتنا نقبلنا كلنا نحنا إيرتراويان بركت زبلنا نيرنا أولاد أودات بيتسب أما نقولنا جن 3 والدين كلتا أوداتن سومال نيرون أتوم دك حوي ما وزنا بارو دك حوي بيتسب كالوتون كربان ماربن ما أبتي توم سومالن إيرتراويان نحن كزارو كله فرنسا مزارو نيرون زيهم كلتيهم بفرنسا غيرو مرادا دول أنا قلت فرنسا زي فلتو هذا جزء من استوم سمال عرب زغول بعرب بالنيرة تاكل دليل إيرتراويان نبض توليدهم زعبهم كي تعرفوا تقانقوا أدى كل ما يكون كل هذا التقابلهم قانقوا أدى بجوب كابتن ولدي زي يزاربون زنبرو نحن قانتم إيرتراويان قانقوا فرنسا زارو حجز يوم قانقوا زاربو زلوا فرنسا يوم فرنسا يزاربو زلوا إيرتراويان يكونون كتلاقي تغنيها مخنات قانقوا يكونون من النتوم إيرتراويان تولدهم إيرتراويان تم سمالون قانقوا سلتزاربو فرنسا سمالوان يكون انك تلاقي تغنيها قانقوا هذا ناي مرة دي نحتكات رخبولو دامبر ناي من النت مجلس كم زي كنا نقدر ما قد عبرة ذلي مو أتي من النتن قانقان حواويسكا بقانقا كم كلتا هجرات هذا عينت قانقا زاربات الأليانسي هذا هجر يعني الكا نخت حواوس ومفتانا قد سيكونن إذا نساتهم بتقوم دولهم بتقوم دولهم دولو هذا كابتن خفاف على زخونة منقدي كتير تي بهرات نحن تابعنا نحن زي مسايد صرحوا كم زاتي ما توصل لكم زحت ويزاويان أقول قلت زجورون أكن دو تادر أقول قلت زجورو نهاد عمد اللون سيفيل دخون أقول قلت تبريزهم مشيدش تورحي وعمد نبنا موسيا مابزي أجي مجمرة حتى خبيها تلك سويزي زبلكا مبرانا كابز كانتون زي كابز استعمالاتو من النوتو سويزي مبر بتكانتون ناتي كونن سوا إيرتراون من النوتي إيرتراون أمبر زي زوا غاش بركا وي زوا دوبو وي زدا ماكل سمي بقومي كونن سوا زي تيناي بهيرات ون بقانقا ببهير كفافيل كان إيرتراويان المدخام زقبر نفسه وقفنا خمنا حلو يجبا
ስለዚ እቲ ናይቶም ተቃወምቲ ዝብሎ ኣክንዲ ብፖሊሲ ነቲ ሃገር ኤርትራ ወይ ናይ ህንፀት ሃገር ኤርትራ ተኸሊፉ ዘሎ ንምንታይ ከምኡ ኮይኑ ንሕና እጃምና እንታይ ከበርክት ኣለና ዝብል ኣብዚ ኣጉል ዝኾነ ክስታት እዮም ዝኣትው ዘሎሞ ነፍሲ ወከፍ ከስተብሎ ኣሎ በቲ ንኤርትራ ዝጠቅም ንኤርትራ ዘድልን ቋንቋ ዳንበር ከፋፋሊ ዝኾነ ቋንቋ ክንጥቀም የብልናን ይብል ስርዓት ኢሳያስ ኣብ ከይ ንሕና ህዝብን ሰራዊት ናና እዩ ብኣይሪና ንኣቱ ትብል ናይ 2005 ኣብ ካርቱም ካፍቶም ናይ ተቃወምቲ ደሚና ዝብል ዝበላ ሕጂ እውን ኣብ ዝቐረባ ግዜ ካፍቶም ናይ ተቃወምቲ ሜድያ ዝበሃሉ ሓደ ሰብ ኢንተርቪው ክገብር ከሎ ካብቲ ዝሓተቶ ሕቶ ነይራ ህዝቢ ኤርትራስ እዚ ኩሉ በደል እንዳወረዶ ከሎሲ ከምቲ ማለት ኣብ ናይ ሃገራት ዓረብ ናይ ምንቅስቃስ ገይሩ ነቲ መንግስቲስ ከኣልዮ ዘይፈተነ ዝብል ማለት እዩ ንምንታይ ክለዓል ዘይከኣለን ዝብል ሕቶ ኣብ ዝሓተቶ መልሲ እውን የብሎም ምክንያቱ እቲሶም ነዛ ከባድ ሕቶ እዚኣስ ከባድ ሕቶ እያ መልሲ እውን የብለየን ምክንያቱ ንምንታይ ከምኡ ኮይኑ ኢልካ ንክትዛረብ መፅናዕቲ ዘድልዮ እዩ ኢሉ ይመልስ ኢሉ እዚ ግን መፅናዕቲ ዘድልዮ ነገር ኣይኮነን ህዝቢ ኤርትራ ኣብ ምንታይ ኩነታት ከም ዘሎ ይፈልጥ እዩ ንምንታይ እቲ ኩነታት ከምኡ ከም ዝኾነ እውን ይፈልጥ እዩ ካብዚ ዝተበገሰ እዩ ድማ ሰሚሩ ምስ መንግስቱ ነቲ ዘጋጥም ዘሎ ኩነታት ዝምክት ዘሎ እሞ እዚ ከምዚ ኢሉ ከሎ እውን ካልአይቲ ሕቶ ቀሪቡሉ እቲ ስርዓት ከምቲ ናይ ኣቅዲመ ተቐስኩ ኣብ ክዒ እዩ ንዝብል ሕቶ ዓበይቲ ሃገራት ነዚ ስርዓት እዚ ከወግድኦ ወሲነን ስለዚ ኣኺልዎ እዩ ቀሪቡ እዩ ንኢሳያስ ምእላይ ማለት ግን ነቲ ስርዓት ምእላይ ማለት ኣይኮነን ስለዚ ኢሳያስ ክልእ ኮታስ ካብ ጀብሃ ጀሚርካ ክሳብ ሕጂ ዘሎስ ኣንፃር ኢሳያስ እዩ እምበር ኣንፃር ንኤርትራ ፍትሒ ጎዲልዋ ወይ ቋም ስለዘይተገብረ ወይ ዝንዝን ስለዘይኮነ ዘይኮነስ ከመይ ጌርካ ንኢሳያስ ካብቲ ቦታ ኣወጊድካ ንስኻ ኣብቲ ቦታ ክፍትብል ስለዚ ናይ ስልጣን ኩነታት እዩ ንሶም ኣብቲ ናይ ደንበ ቃልሶ ወይ ናይ ደንበ ተቃውሞ የትዎም ዘሎ ወይ ኣብቲ ንቃልስ ኣለና ዝብልዎ እሞ ንኤርትራ እንድሕር ዝጎደላ ነገር ኣሎ ዓበይቲ ሃገራት ነዚ ዘሎ መንግስቲ ዘወግድሉስ እንታይ ንምንታይ ህዝቢ ኤርትራ ፀገም ተለዎ ሽግሪ ተለዎ ባዕሉ ቃለሶ ዘለዎ ንሽግሩ ባዕሉ ከዓ እንተዳ ነቲ መንግስቲ ከወግዶ ኮይኑ ዘወግዶ ስለዚ እዚ እውን ባዕሉ እቲ ሓደገኛ ዝኾነ ንምንታይ እዩ ንሳቶም ብመን ይድፍኡን ብመን ይምወሉን ከም ዘለዎ እዚ ሓደ መራያ እዩ እዚ ዓበይቲ ዘይፈልጥ ሰብ ኣይኮነን ካብቶም ኣለዉ ዝበሃሉ ኣብ ግዜ ንኣይ እውን ሓላፊ ዝነበረ ኣብቲ ብረታዊ ቃልሲ ብኤርትራ ዓብዪ ኣበርክቶ ዝገበረ ሰብ እዩ ተመሊሱ እውን ኣብ ከምዚ ኣብ ምስሊ ናይ ወግዓ ዕዳጋ ንኤርትራ ይጠቅም ንዑ ኣይጠቅም መንገዲ ምእታው ብጣዕሚ ይሕዝን እሞ ኤርትራን ህዝቢ ኤርትራን ሰሚሩ ነቲ ዝደልዮ ኣብ መወዳእታ ክጭብጥ ምዃኑ ክዕወት ምዃኑ ዘጠራጠር ነገር ኣይኮነን ህዝባዊ ሓይልታት ክጅምር ከሎካ ብውሕዳት ሰባት ጀሚሩ ክዕወት ከም ዝኽእል ዓወት ከምፅእ ከም ዝኽእል ቃልስና መሪርን ነዊሕን እዩ እንተኾነ ግን ዓወት ናይ ግድን እዩ ካብ ዝብል ተበጊሱ ነቲ ክኸውን ዘይክእል ክኸውን ከም ዝኽእል ብመትከል እዚ ሎሚ ፅባሕ ከምዚ ድሕሪ ፅባሕ ከም ዘይኮነስ ናፃ ኤርትራ ከነምፅእ ኢልና ተበጊሱ ካብ ውሕዳት ሰባት 5-6 ከመይ ኢሉ ከም ዝሰሰንን ከም ዝማዕበለን ስጋብ ንፀላኢ ብዕጥቁን ብረቱን ኢልካ ካብ ፀላኢ ብረት እንዳምዛዕካ ዓወት ተረጋጊፁ እዩ እሞ እቲ ፍትሒ ቅዋም ስልጣነ ናይ ቁጠባዊ ዕብየትን ክመፅእ ዝኽእል እውን ቃልሲ እዩ ዘድልዮ ቃልሲ ስለዝኾነ ድማ ሕጂ ገጢምና ዘሎ ኩነታት ነፍሲ ወከፍ ንርዶ ኢና ኣብ ቀፃሊ ግን ነዚ ዘሎ ኩነታት ተቐይሩ ኤርትራ ኣብቲ ዝለዓለ ዝበረኸ ደረጃ ከም ትበፅሕ ጥርጥር የብለይን ኣነ እናተይ ናይ ገዛ ርሰይ ዋላ እውን ገለገለ ሰባት ብሉ እቲ ዝካየድ ዝነበረ ብረታዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ ብብረት ከመይ ጌርካ ንፀላኢ ኣወጊድካ ናፃ ኤርትራ ትገብር እምበር ኣብቲ ናይ ሓርነታዊ ቁጠባ ወይ ናይ ቁጠባዊ ዕብየት ህዝባዊ ሓይልታት ይሰርሕ ወይ ህዝባዊ ግንባር ይሰርሕ ከም ዘይነበረ ካብ ውልዱ ገና ከይዓበየ ከሎ ትውድብ ኣብቲ ናይ ሕርሻን ካሊእ ትካላትን ይሰርሕ ነይሩ እዩ ንኣብነት ከም ኣብነት ሓንቲ ኣብነት ክጠቕሳ ኣብዚ ሰፊዒ ምዛረብ ኣይጋጠመና ኣብ 1976 ኣብ ማርሳ ጉልቡ ዝተባሃለ ቦታ ናይ ባራቶሎ ናይ ጡጥ ዝሕረሰሉ ዝነበረ ቦታ እቲ ውድብ ክሓርሶ
ፈቲኑ ድሓርቲ ኩነታት እናተቐረ ኮይኑ ኣነ ከይደ ርእየቡ እቲ ከም ናይ ዜና ኣባል ጋዜጣ ፎቶ ጆርናል ናይ ሰኣላይ ስለ ዝነበርኩ ክስእል ከይደ ሰፊሕ ዝኾነ ቦታ እዩ እሞ ሓሪሶም ሞ ድሕሪ ገለ መዓልትታት እውን ተመሊሰ ነቲ ዝበቆለ ዝነበረ ብስእሊ ሰኒደዮ ኣብ 76 ሰብ ብዛዕባ ሕርሻ ወላ ኣብ ናቕፋ ዝነበረና ዝዋን ብሚኒስትሪ ሕርሻ ማለት ናይ ሕርሻ ሓደ ሕርሻታት ይካየድ ነይሩ እዩ ነቲ ውድብ ንኩሉ ዝኣክል እኳ ይፈሪ ነይሩ እንተዘይተባሃለ ንገለገለ ብቲ ናይ ናቕፋ ግንባራት ዝነበረ በበቲ ቦትኡ ናይ ሕርሻ ናይ መድሃኒት ናይ ፀርበት ዕንጨይቲ ናይ ጫማ ኣብ ኩሉ መዳያት እቲ ንመንግስቲ ክሃንፅ ዝኽእል ትካላት ካብ ውልድኡ እንዳሃነፆ ይኸይድ ከም ዝነበረ ነግሪ መንገዲ ክሕብር እዚ ሰፊዑ ባዕሉ ሩሱ ካልእ ኣርስቲ ኣሎ እሞ ተመሊሰ ናብታ ናይ ሒዝያ ዝፀንሐ ጎረስቲ ክኣቱ እሞ እቲ ዝገርመኒ ነገር ሕጂ እቶም ተቃዋምቲና ዝብሉ ዘለዎ እዚ ወያነ ብዓብዩ ንህላዊ ህዝቢ ኤርትራ እቲ ፀላኢ ቀንዲ ፀላእየይ እቶም መንነት ኤርትራን ኤርትራውን ሻዕብያን እዩ ይግደፍ እዩ እንዳበሉ ከለዉ ንስኻ ምስ ወያነ ኮንካ ንቃለስ ኣለና ክትብል ከለኻ እዚ ብጣዕሚ ካብቲ ዘሕዝን እዩ ሞ እዚ ናይ ሓደ ኤርትራዊ ዜጋ ክገብሮ ዝግብኦ እንደ ኤርትራዊ ሊሆን ዘጠራጥር እዩ ስለዚ እዚ ጌጋ መንገዲ እዚ ክዕውቶም ክዕወትሉ ዝኽእሉ ነገር ከም ዘለ ይፈልጥ ህዝቢ ኤርትራ ከምቲ ንሃገሩ ብነዊሕ ተጋድልኡ ነፃ ዝገበረ ቁጠባ ኤርትራን ቅዋምን ፍትሕን ኩሉ ድማ ብቃልሱ ከረጋግፆም ከም ዘጠራጥር ኣይኮነን እሞ ኣቶም ኣብ ናይ ፀላኢ መስመር ተቆሪንኩም ንሃገርኩም ህዝብኩም ክተድሚት ዘልዩ ግን እንተኽኢልኩም ኢድኩም ኣክቡ ካብዚ ተርፈ ድማ ንድሕሪት ተመሊስኩም ምስ ህዝብኩም ሃገርኩም ኮንኩም ኣብ ናይ ሃገርኩም ልምዓት ንክትሰርሑ يدل مسألة أو خن كاخ ما تزغل عوض نيرتراخ تفرسوي تقولون ناس بيرتراخ تعنوي تقولون لهم ناس بيرتراخ رم حجين عمسكرين ده رجون كم زمان مسكر ترتفيلن كمود ماتن بعبيت هاجرات تمول زلهم نيرترا نخدم سسول نساعدكم كسلطان كتزدلي سلطان بقوم يكون سلطان من قد اللو أنت دا سلطان دلهم كأختصر حلكم نهزبهم كتوريل لكم تهزبون ريو عقود بقعدكم نيرترا تقعدكم يليقو تزيكون لكن توم أبدا بيت قوما لنا نفتحي خلنا مسينا همدون كبنيات ولو هزب إيرترا مجينكم سي اتميزانكم كات حتى وريدو فخيسو سلازم فخسي فوقلكم تفيقكم سلازم خونه كابز خف وردات يلا الماء دقيمكم حسابو ناب مسمر هزبكم تملسو نهزبكم نهاجركم كتقولوا فتنو حيثكم هذا لهم من قد جن نعخم كسارة نتا هاجرهم كسارة إذا هاجر سلازمكم توم دك عدين تلاقونكم نابلكو أتيناي دمبت قامو زجبرو خلو حزب إيرترا نمتكان زي كونه نهيرتران حزبان مفراس لزخونه نفس كفي إيرترا ودما فلاي من سولدو تاريخ هاجرو فريتو نهاجرو بكوبو والتا هاجرو خون أمباسادر نهاجرو خون فلايتي الدياسفورا لو دا تمحصونكو برتعنا نصرح دكيري أجرخو مجنا عوض نهنايو عوض نعفش أبزي دمدم